مزید تفصیلات ءِ واستہ بشیر بلوچ جیکب آبادی رپورٹر مئے گونا گپ ءُ حال کاں۔ جی بشیر، چے تفصیلات آں؟ جی بنش، بالکل، ایک تھانہ سول لائن حدود ہیں، چنا مولا کسے لاگا کسے واپڈا گریڈ اسٹیشن ہے، ہمیں کسے گریڈ اسٹیشن کسے واش روم آتا کسے ایک اسرار نامی کسے شخص کسے لاش کسے مندی کسے دست کپت، ہمان کسے اہل محلہ کسے پولیس are اطلاع داتا، پولیس آ کسے ماندا جائے بکو سرا پولیس کسے لاش آر وسی تحویل دام کتا، ہمیں کہ ضروری کاروائی خاطرہ کسے سول اسپتال کسے منتقل کھدائی۔ جنہیں تو ہمائی کسے براسا کسے میں کسے گپ و تران دیسا ہمائی معلوم کھدائیں کہ ہمائی ہمیں گوشگا کہ میں کسے کسا کسے کوئی کسے وڑے کسے دشمنی نہیں، لیکن اس سے ہمیں کسے فی الحال سمجھا نہیں آ رہے کہ ہمیں کسے کھیا کسے میں براسار کسے ہمیں تر کسے پشتو کسے ہم شام پھریں تا۔ جنہیں پولیس ہمیں گوشگیں کہ ہمیں کسے بیران بیسیں شخصار کسے کوئی کسے کرنٹ لگے تا، ہمائی وجہ ہی کسے ہمیں کسے ہم کسے موت واقع بیسے۔ جی بنش۔ اچھا بشیر، ترا چہ اے زانگ لوٹی، پولیس ءَ چونکہ کاروائی کتگ، پولیس ءِ کاروائی ءَ چہ چی زانگ بوتگ، اے موت حادثاتی بوتگ یا کہ قتل کنگ بوتگ؟ جی بینش، بالکل، پولیس ءَ جدی کسے ما کسے معلوم کتیں تو پولیس ہمیں گوشگا کہ ہمیں کسے لاش کسے دست آختا، ہمیں یار کسے بظاہر کسے مانختی ہمیں تر محسوس بھی کہ ہمیں یار کسے کرنٹ لگتی ہیں، لیکن جدیں کسے ہمان دی کسے لاش دست آختا، ہما واش روم ہم کسے ہمیں تر کسے کوئی کسے بجلی بورڈ وغیرہ کسے من نظر نیاگا تھا کہ ہماندا کسے ہمایاں کسے کرنٹ لگے سبی، لیکن پولیس ءَ ہمیں گوشگا کہ مبینہ طور کسے بیسہ بیگیں، کسے آ کسے ایشی آر کسے کرنٹ داسو کسے کشگائی پرا کسے ہمیدا کسے آں کسے پھریں تو شدگاں۔ جی بنش۔ باز منتوار بشیر بلوچ اپڈیٹ دیگ ءِ واستہ۔ جیکب آباد ءِ چنا مولا گریڈ اسٹیشن ءِ واش روم ءَ لاشے دست کپتگ۔ پولیس ءِ گوشگ ءَ کہ لاش ءِ پجار اسرار جکرانی ءِ نام ءَ بوتگ۔ پولیس مزید کاروائی کنگ ءَ کہ لاش ءِ موت ءِ استی وجوہات چی آں۔ لاش اژدری کاروائی ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بوتگ۔